سنڌ محاذ جي مرڪزي چيئرمين رياض چانڊيو سجاول ۾ 26 جولاء تي حيدرآباد جي نيشنل هاء وي تي لڳندڙ ڌرڻي جي سلسلي ۾ جاڳرتا مهم دوران سجاول پريس ڪلب ۾ پريس ڪانفرنس دوران صحافين سان ڳالهائيندي چيو آهي ته سنڌو درياهه تي پنجاب جي غيرقانوني قبضي سبب سنڌ اندر ڏڪار جي صورتحال آهي، پيپلز پارٽي پنهنجي 15 سالا اقتدار ۾ سنڌ جي عوام کي بک ۽ بدحالي کانسواء ڪجهه به ناهي ڏئي سگهي. سنڌ جي باشعور عوام کي سنڌ جي حقن خاطر پرامن جدوجهد ذريعي روڊن رستن تي نڪرڻو پوندو. هن وڌيڪ چيو آهي ته درياهه اسان جو جياپو آهي، تيل، گئس، ڪوئلو، درياهه، سمنڊ موجود هجڻ باوجود ظالم حڪمرانن جي ڪري سنڌ جو عوام بک وگهي مري رهيو آهي. سنڌ جي عوام کي هاڻي بلاول زرداري جي آسري نه هلڻ گهرجي ڇو ته پيپلز پارٽي 15 سال اقتداري دور ۾ سنڌ اندر بک بدحالي ۾ اضافي کانسواء سنڌ جي عوام کي ڪجهه به نه ڏئي سگهي آهي. هن سنڌ جي مذهبي عالمن، استادن ۽ صحافين کي اپيل ڪئي آهي ته 26 جولاء تي حيدرآباد جي نيشنل هاء وي تي درياهه تي پنجاب جي ڌاڙي خلاف لڳندڙ ڌرڻي ۾ وڌ کان وڌ شرڪت ڪري قومي ٻڌي جو ثبوت ڏنو وڃي. انهي موقعي تي پارٽي اڳواڻن نواز شاهه ڀاڏائي، امجد شورو، نعمان شورو ۽ ٻيا ساڻس گڏ هئا.